استقلال دولتی بهترین دستاورد ملی مردم تاجیک در سده 21 می باشد که به شرافت این نعمت بی‌بها مقام تاجیکستان در عرصه بین المللی بلند رفت و به صفت یک کشور مستقل و یگانه و دموکراتیک و دنیوی شناخته شد. خوشبختانه در این دوره در حاشیه سیاست مردم سالار و فرهنگ پرورانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان یک قطار جشن و آیین‌های ملی از نو احیا گردیده مضمون و محتوای آنها به فرهنگ و زندگی مردم باز هم نزدیکتر و جغرافیای برگزاری آنها گسترش پیدا نمود. از جمله چنین جشن‌های اجدادی سده است که رمز اساسی آن آتش می باشد. آتش در فرهنگ باستانی ما رمز زندگی، نیرو و فروغ روشنایی در مقابل سردی و تیرگی، رمز قوه‌های اهریمنی و زوال نیروی اهورایی شناخته شده است. دیگر ارکان این جشن روشن آیین و مژدرسان بهار و گرمی آمادگی گرفتن به نوروز عالم افروز است. نیاگانمان از قدیم 50 شب و 50 روز پیش از آمدن جشن نوروز با اقدام‌های نجیب سازندگی، شنانیدن درخت و نهال‌های میوه‌دهنده، آرایشی و سایه‌افکن، تیار نمودن آلات و انجام کشاورزی و مشورت و مصلحت‌ها عاید به انتخاب تخم‌های خوش‌صفت کشاورزی آمادگی می‌دیدند. این عنعنه نیست که ماهیت آن را زحمت صافدلانه انسان تشکیل می‌دهد، اساس به دست آوردن حاصل فراوان و زندگی شایسته مردم می‌گردد. حکومت مملکت نیز جهت تطبیق عملی یکی از هدف‌های استراتژی خود تأمین امنیت آذوقه‌واری تدبیرهای مهم می‌اندیشد که همساله تجلیل نمودن جشن سده در سطح بلند و با رعایت همه عنعنه‌های نجیب از سلسله همین گام‌ها محسوب می‌شود. دهقانان در ایام جشن سده تخمی‌های خوش‌صفت زراعت و نوری‌های ضروری دسترس نموده آلات کاری و زمین را برای کشت بهاری آماده می‌نمایند. جویبار و زهکش‌ها را تازه کرده یخابمانی، آبشویی نمودن زمین‌های شور، وارد نمودن نوری‌ها را عملی می‌کنند. همچنین شاخه‌بری و به شکل دراری درختان را به انجام رسانیده تدبیرها را جهت مبارزه با حشرات ضرررسان و کسلی‌ها اجرا می‌نمایند. خواجگیداران نیز در این دوره با مقصد بلند برداشتن محصولناکی چاروا، پرنده، زنبور عسل و ماهی حالت زاگیگینی جایهای نگاهداری، حفظ رستنی و نباتات از کسلی‌ها و غیره عملی می‌گردانند. آماده نمودن آلات و انجام و تکنیک کشاورزی از تدبیرهای مهمی می باشد که مرد کشاورز با آمدن ایام سده جهت به مشکلی گذرانیدن کشت بهاری در تردد می افتد. در زمانهای پیش اگر کشاورزان انجام دستی را برای کشت و کار آماده می کردند، امروز با رشد تکنولوژی تجهیزات و تکنیک معاصر را برای کشت تیار می کنند. حکومت مملکت جهت هوسمند گردانیدن کشاورزان مملکت نقشه و برنامه‌های گوناگون را قبول نموده آنها را مرحله به مرحله تطبیق می نماید. همزمان کارخانه و نهاد دخلدار تأسیس داده شدند که به کشاورزان در سمت کشت و کار کمک می رسانند. می توان در این مورد فعالیت کارخانه واحد دولتی تاجیک اگرالیزینگ را نام برد. از سال 2008 تا این جانب کارخانه واحد دولتی تاجیک اگرالیزینگ کار و فعالیت نموده همکاری را با خواجگی‌های دهقانی، خواجگی‌های ارارسان کار و فعالیت نموده تکنیک و تجهیزات‌های درخواستی خواجگی‌های دهقانی را قبول نموده طلبات همه خواجگی‌های دهقانی را به جا آورده ایستاده است. از ماه دکبر که کشت کار تیر ماهی سر می شود سر کرده به خواجگی‌ها تکنیک‌های چرخ را وارد نموده و همه خواجگی‌های دهقانی یاری عملی خود را با اسپارهای 3 قبطه 4 قبطه که با کفشر تجهیزات داده شده است تأمین نموده کارهای دهقانان را با صفت بلند اجرا نموده ایستاده است. کارخانه ضمن برگزاری جشن سده تکنیک‌های گوناگون پر اقتدار کشاورزی را که از کشورهای پیشرفته جهان خریداری شدند از قبیل تراکتور و کمباین، واسطه‌های نقلیاتی و دیگر تکنیک‌های صاحبی را که در بلند برداشتن حاصلناکی زراعت‌های کشاورزی و شدگار با صفت زمین‌ها مساعدت و با اقلیم تاجیکستان موافقت می‌کنند به نمایش می‌گذارند. کشاورزان می‌توانند در برابر استقبال از این جشن ملی تکنیک‌های به سمت فعالیت خود موافق را انتخاب نموده در اساس شهرنامه دسترس نمایند. کارخانه ما برای تیاری به جشن سده تکنیک و تجهیزات هایی که از خواجگی‌های دهقانی و شهروندان
талаб карда мешавад, таъмин намуда. ҳоло мо барои тайёрӣ намудани кишти, тайёрӣ ба кишту кори баҳорӣ ва инчунин барои шинондани дарахтҳо, барои шинондани картошка, барои тайёрӣ ба кишту кори баҳорӣ тухми пошакҳои пахтара, нармкунакҳои картошка ва нармкунакҳои пахтаро вориди ҷумҳурӣ намуда тайёр ҳастем ки ба хоҷагиҳо ва тариқи иҷораи молиявӣ ба онҳо пешкаш намоем. корхона аз соли 2008 то имрӯз 2775 адад техника ва 5974 адад таҷҳизоти кишоварзӣ харидорӣ намудааст ки аз онҳо ба хоҷагиҳои деҳқонии мамлакат 2588 адад техникаҳои гуногунтамға ва 5298 адад таҷҳизотро ба иҷораи молиявӣ додааст. аз ҷониби корхонаи воҳиди давлатии тоҷик агролизинг дар шаҳру ноҳияҳои ҷумҳурӣ 60 марказҳои хизматрасонии техникӣ аз ҷумла дар вилояти хатлон 24 адад, дар вилояти суғд 14 адад, дар вилояти мухтори кӯҳистони бадахшон 8 адад ва дар ноҳияҳои тобеи ҷумҳурӣ 14 адад таъсис дода шудаанд ки ба хоҷагиҳои деҳқониву фермерӣ ва секторҳои хусусӣ кӯмакҳои техникӣ мерасонанд. хурду калони мамлакат аз ҷашни сада бо хурсандии бепоён истиқбол мекунанд ва расму оинҳои онро бо ҳама назокату зебоӣ ба иҷро мерасонанд. сада воқеан аз сипарӣ шудани зимистон, наздик шудани фасли баҳор ва оғози корҳои кишоварзон мужда медиҳад. ҳамин ки айёми сардиҳо поён меёбад, замин аз борони найсон ва барфу об нашъа мегирад. аз замин ки ризқрасони марди деҳқон аст, бӯи хоки мушкбез ба димоғ мерасад. дар замони гузашта ҷашни мазкур дар майдонҳои васеъ ва талу типпаҳо бо иштироки тамоми мардум гузаронида мешудааст ки аз якдилию муттаҳидии аҷдодони мо дарак медиҳад. беҳуда нест ки гуфтанд: сада омад ки туро мужда диҳад аз наврӯз, мужда бипазиру биде хилъату кораш ба тироз.